يجيبون بسيرتنا ليش؟ تدرين ليش؟ لان انت حاليا شخصية مشهورة بالعراق واسأتي لهاي الشهرة بالغلط والاساءة والكلمات الفاحشة. ما اريد اعرضها للمتابعين، عرضتها قبل حلقتين. عرفتي ليش؟ ودوم تحسدونا، تروحون تردون انتم، تاليتكم تقلدونا، تروحون وتردون انتم. احسدك مثلا هسه اني على شنو؟ على شكلك، على اخلاقك بالبث المباشر والغلط والمسبه والفشار؟ احسدك على جمهورك اللي شمر عليك حجار؟ على شنو احسدك؟ تاليتكم تقلدونا، okay؟ والله انا ما اقلدك. على شنو اقلدك؟ على حركاتك، لو على رقصك، لو على تمثيلك، لو على فشارك اللي بالبثوث؟ أيا لسانا قبيحا ظل مرتبكا وبات في ظلمة الأوحال منزلقا، تهوي حروفك بالأوهام في عجل، تسعى بلا هدف والدرب منغلقا، ما ضرنا نبح جهال ذوي.